Bismillah, subhanallah. وعليڪم السلام. الله تعالي توهان کي، توهان جي مائٽن کي، توهان جي اولاد کي پنهنجي حفظ و امان ۾ رکي. آمين. خدا تعالي توهان جي رزق ۾، روزي ۾ برڪت عطا فرمائي. آمين. خدا تعالي حضور پاڪ جي صدقي ۾ توهان کي هر آفت، آزمائش، تڪليف کان پناهه ۾ رکي. جيئن ته مان هميشه جماعت کي چوندو رهيو آهيان، پنهنجي ٻارن جي صحبت، تعليم ۽ خصوصاً پنهنجي نياڻي ڇوڪرين جي تعليم تي توجهه ڏيو. خدا جي مهرباني آ اسان جي جماعت مان ڪافي ڇوڪريون پڙهي لکي اڳتي آيون آهن ۽ خدا انهن کي چڱو مقام ڏنو آهي هن معاشري ۾. ڇوڪرين سان تعليم سان گڏ توهان پنهنجي ڇوڪرن جي صحبت تي به نظر رکو. ڇو جو هڪ دفعا ٻار غلط رستي تي هليو ويو ته ان کي صحيح رستي تي وٺي اچڻ جي لاء توهان کي تمام وڏي محنت ڪرڻي پوندي، توهان به پريشان ٿيندؤ، توهان جا پاڙي وارا به پريشان ٿيندا، توهان جا مٽ مائٽ به پريشان ٿيندا، اگر توهان جي ڇوڪرو هڪ غلط لائين تي غلط صحبت ۾ اچي ويو، تنهن جي ڪري توهان ٻارن جي صحبت تي نظر رکو ۽ پاڙي وارن سان هميشه عزت، محبت، قرب ۽ پيار سان هلو، ڇو جو جڏهن به غمي يا خوشي، چاهي امير هجي يا غريب هجي، غمي خوشي هر ڪنهن جي گهر ۾ ٿي اچي ۽ سڀني کان اڳ ۾ پاڙي وارو ٿو پهچي، مٽ مائٽ جيستائين پهچن، ڪوئي ڪم ٿو ڪري، ڪوئي ڪاروبار ٿو ڪري، پري ٿا رهن، جيستائين مٽ مائٽ پهچن، پاڙي وارو هميشه اڳ ۾ ٿو پهچي، تنهن جي ڪري پاڙي واري جي وڌيڪ عزت ڪيو. جڏهن به توهان واندا ويٺا آهيو، صلات شريف، درود شريف جو ورد ڪيو. جڏهن توهان درود شريف ٿا پڙهيو، توهان سان لکئي فرشتا گڏ ٿا پڙهن جو توهان ڏسي نٿا سگهو. صلات شريف، درود شريف جو ورد توهان کي ان دنيا ۾ به آخرت ۾ به ڪم ايندو. سبحان الله. هر نماز کان پوء پاڪستان جي لاء، جماعت جي لاء، درگاهه جي لاء ۽ پنهنجي فوج جي لاء هميشه دعاگو رهو. مون کان ماڻهو هميشه پڇندا آهن جو ڀاء توهان فوج جي لاء ڇو ٿا چئو جو دعاگو رهو؟ ته ان جو جواب اهو آهي اگر اسان جي فوج نه هجي ته اسان عزت سان ٻاهر گهمي نه ٿا سگهون ڇو جي دهشتگردي ايتري وڌي وئي هئي ان دهشتگردي کي فوج پئي سنڀالي. فوج پئي مقابلو ڪري دهشتگردي جو. توهان کي خبر آ هر ٻئي ٽئي ڏينهن توهان اخبار ۾ ٽيليوزن ۾ ڏسو ٿا ايترا فوجي شهيد ٿي ويا. جو شهيد ٿي ويا خدا تعاليٰ ته انهن جو درجو تمام مٿي ڪري ڇڏيو ليڪن جو زخمي ٿيا انهن جو ڇا آهي؟ انهي مان ڪيترائن جو هلي ڦري به نٿا سگهن. اسان کي سڀني جي لاء دعا ڪرڻ کپي ان ملڪ جي لاء ڇو جي ان ملڪ جي ڪري اسان کي عزت ملي آ، اسان جو نالو ان ملڪ جي ڪري آ. اگر اسان کي ان ملڪ سان محبت آ ته پوء فوج سان به اسان کي عزت ۽ محبت سان ئي هلڻو آ. ٻيو توهان پنهنجي ٻارن تي مهرباني ڪري توجهه ڏيو. اڄڪلهه جو سوپاري ۽ اهو گٽڪا ٿا کائن ان جو وڏي ۾ وڏو نقصان اهو آ جو في الحال نوجوان اسان جا نٿا سمجهن. وات جو ڪينسر ٿو ٿئي، گلي جو ڪينسر ٿو ٿئي ۽ جڏهن اهو ڪينسر ٿو ٿئي انهي مان جان ڇڏائڻ تمام ڏکي آ. توهان ۽ توهان پنهنجي مائٽن سان ضرور هي ڳالهايو جو پنهنجي مذهب، پنهنجي عقيدي، پنهنجي ايمان تي توهان قائم رهو، پنهنجي اولاد کي به ان تي قائم رکو. انهي سان گڏ ڪنهن به مذهب، ڪنهن به عقيدي سان ڇيڙ ڇاڙ نه ڪيو. اسان پنهنجي عقيدي تي قائم آهيون. سلسله قادريه اسان کي پنهنجو ايمان، عقيدو، مذهب ڏسڻو آهي. ڪنهن ٻئي جو ناهي ڏسڻو، تنهن جي ڪري ڪنهن ٻئي جي مذهب سان ڪائي ڇيڙخاني، ڇيڙ ڇاڙ ڪرڻ جي توهان کي ضرورت ئي ناهي. خدا توهان کي هميشه خوش رکي. مهيني کان مان پنهنجي جماعت ۾ پيو هلان، تقريباً شام جو وري ڪچهري مان جڏهن ڪيان ٿو انهي ۾ تقريباً غريب ماڻهو به آهن جنهن سان حال احوال ٿو وٺان. جيئن ته توهان کي خبر آهي موسم سڄي دنيا جو مٽجي ويو آهي. پاڪستان جو ئي مٽجي ويو آهي. جو به 12، 15، 20 ايڪڙ، 50 ايڪڙ وارو اگر سمجهي ٿو جو زمينداري مان اهو ڪمائي سگهندو ته تمام ڏکيو ڪم آهي. ڪڏهن پاڻي ناهي ۽ برسات جي به ڪائي خبر نٿي پئي. انهي دفعي ايتري گرمي پئي جو فصلن کي نقصان پهتو آهي ته ننڍو کاتيدار ڪوشش ڪري مال وڌائي، ڳئون وڌائي، ٻڪري وڌائي، جنهن مان ان کي فائدو ٿيندو. پنهنجي ٻني ۾ ئي توهان گاهه چارو ڪري ٿا سگهو پنهنجي جانورن جي لاء. مال وڌائيندؤ اهو سنت رسول آهي، انهي ۾ توهان سڀني کي برڪت ٿيندي ۽ هميشه ٻيهر چوان ٿو پنهنجي ڇوڪرين تي توجهه ڏيو ڇو جو اهي ڇوڪريون جڏهن وڏي ٿينديون ته انهن کي پنهنجو گهر هلائڻو آهي، انهن وٽ تعليم هوندي ته گهر به سنڀالي سگهندي، پنهنجي اولاد کي به سنڀالي سگهندي. آمين. انشاء الله تعالي. خدا سڀ توهان سڀني کي پنهنجي حفظ و امان ۾ رکي. آمين. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام عليک يا رسول الله الصلاة والسلام عليک يا حبيب الله. آمين. آمين. اي ميري پروردگار هم گناهگار ہیں محمد صلي الله عليه واله وسلم کے صدقے قبر کے حساب کتاب سے ہمیں پناہ میں رکھ۔ اے میرے پروردگار تو اپنے۔ جن کي صدقي ۾ همين جنت ۾ جڳهه عطا فرما. اي ميري پروردگار حضور پاڪ ڪي صدقي ۾ هماري رزق روزي ۾ برڪت عطا فرما. آمين. اي ميري پروردگار جو در بيمار هين انهي شفا عطا فرما. آمين. جن کي صدقي ۾ ميري پروردگار محمد صلي الله عليه واٰله وسلم ڪي صدقي ۾ جهان جهان مسلمان رهتي هين ان ڪي حفاظت فرما. آمين. اي ميري پروردگار اپني محبوب ڪي صدقي ۾ همين هر آفت آزمائش تڪليف سي پناه ۾ رک. آمين. هم گناهگار هين هماري گناه بخش محمد صلي الله عليه واٰله وسلم ڪي صدقي ۾. آمين. بسم الله الرحمن اللهم صل علي محمد. لا اله الا الله محمد.